السلام عليكم ومرحبا بكم في فيديو آخر من فيديوهات حصة. التمرين التالي يقول F est une application définie من واحد l'ensemble de départ اللي هو l'intervalle ouvert à gauche moins 1 demi plus l'infini vers moins l'infini 1 demi ouvert à droite. X associe X moins 1 sur 2X plus 1. Montrer que F est injective. بين أن F تطبيق تقابلي. Pardon, تبايني injective. Montrer que F est surjective. بين أن F شمولي. Déduire que F est une bijection. استنتج أن F تقابل. Puis donner sa bijection réciproque. وأعطي تقابله العكسي. C'est bon. إذا أدعوكم دائما للتفكير في التمرين ثم بعد ذلك مشاهدة تصحيح هذا الفيديو أو هذا التمرين. نبدأ على بركة الله مع السؤال الأول. لاحظوا بأن F هي مكتوبة على شكل دالة متخاطئة. C'est une fonction homographique. إذا نقدروا نكتبوا دائما أي فونكسيون homographique ax plus b على cx plus d كيمكننا نكتبوها على شكل ألفا واحد العدد ألفا بلس واحد ان اوتر نومبر اللي هو بيتا سور cx plus d. علاش؟ باش غتساعدنا بزاف في ليتود ديال الانجكتيفيتي. منين نبغيو نديرو f de x égale f de y implique l'expression ديال fx puis l'image ديال y par f تكون عندنا x و y غير مرة وحدة في هاد الطرف ومرة وحدة في هاد الطرف. جو ميكسبليك. بالنسبة لهاد ليكسبرسيون هادي تتلاحظوا بأن fx on a fx يمكن لي نكتبها. لاحظوا هي x moins 1 sur 2x plus 1. يمكن لي نكتبها بطريقة أخرى. تتشوفوا بأن عندنا 2x وهنا عندنا x. دونك إذا 2x سي لو دوبل دو x. إلا بغينا نقولوا هاد الكلمة هادي يعني ضعف. إذا هنا بالنسبة لنا هاد لو نومبر هذا اللي كيكون حدا 2x اللي هو بلس 1 خاصنا لا مواتي ديالو تكون حدا x. لا مواتي ديال 1 هي 1 دومي. دونك نكتب x بلس 1 دومي ونعاود نقص 1 دومي. كيف ما الشكل اللي عندنا كيف قلنا هنا الا ضربنا في 2 غنحصلوا على اكس، الا ضربنا هنا في 2 غنحصلوا على 1. تلاحظوا اذا الا ضربنا في 2 هنا غنحصلوا على 2 اكس، الا ضربنا هنا في 2 غنحصلوا على 1. بون موان 1 اللي ديجا كانت في البسط على 2 اكس بلس 1. من بعد غادي نقسم هاد لا فراكسيون هادي نبسطها ومن بعد نقسمها. يعني غتولي عندي x بلس 1 دومي موان نوحد هنا المقام موان 1 دومي موان 1 سي موان 3 دومي وهنا 2x موان 1. من بعد غادي نقسم تولي عندي جوج ديال الكسور x بلس 1 دومي تو ديفيزي بار 2x بلس 1 ماشي موان 1 بلس 1 موان ناقص 3 على جوج على 2x بلس 1. مزيان. ثم بعد ذلك نحاول انني هنا نعمل باثنان. غتولي هنا x بلس 1 دومي فاكتور x بلس 1 دومي يعني 2 فاكتور دو x بلس 1 دومي. مزيان. موان 3 سور 2 يعني هاد 3 دومي غتولي هنا 3 sur 2 facteurs de 2x plus 1. تصبح. لاحظوا هنا يمكن لي نختزل x plus 1 demi مع x plus 1 demi غتبقى ليا 1 sur 2 moins 3 sur نديفلوبي هنايا تولي عندي 4x plus 2. داكوغ. اذا هذه هي ولات هي fx اللي غنتعامل معاها من بعد في لا بروميير اي لا دوزيام كيسيون. لاحظتوا كيفاش بسطتها؟ مزيان. اذا ما بقاش عندي اكس في البسط ولا عندي فقط اكس في المقام. مزيان. اذا دابا نبينوا بان اف لي انجكتيف. اف انجكتيف. الا كانت اف انجكتيف ماذا يعني ذلك؟ يعني مهما يكون اكس و ايغريك كينتميو للدومين دو ديفينيسيون الدومين دو يعني هذاك لونسومبل دو ديبار اللي هو نعاودو نرجعو له نشوفوه سي موان 1 دومي بلس لانفيني. موان 1 دومي بلس لانفيني غيكون عندنا اف دو اكس ايغال اف دو ايغريك امبليك اكس ايغال ايغريك.
اذا هنا هذه هي الحاجه اللي خصنا نبينوها هنايا. دونك غادي نبداو بالاجابه. اذا كيفاش كنحرروا الاجابه؟ غنكتبوا سوا x et y deux éléments. هنا قلنا x égale à y. دونك غنقولوا سوا x et y de l'intervalle moins 1 demi plus l'infini. fx égale fy. Ça implique. هنا غنعوضوا fx بالتعبير ديالها اللي هو بسطناه كيف ما تلاحظوا سي موان 3 sur 4x plus 2 égale fy égale à quoi؟ غنعوض x by c'est moins 3 sur 4y plus 2. Ça implique. غنختزلو هنا نبسطو بجوج. هنا غتمشي 1 demi مع 1 demi تبقى moins 3 sur 4x plus 2 égale moins 3 sur 4x plus 2. لاحظوا معايا عندنا نفس البسط، يمكننا نختزلو بموان 3 مع موان 3 لان غنضرب اولا نضرب في المقلوب ديالو في الانفيرس اللي هو موان 1 sur 3 تبقى لنا 1 sur 4x plus 2 égale 1 sur 4x plus 2. pardon هنا y. واخا معليش. دونك هنا implique يعني 4x plus 2 كتساوي 4y plus 2 يعني الانفيرس ديال هذا كيساوي الانفيرس ديال هذا. غنحيدو 2 مع 2 غتبقى 4x égale 4y. Et enfin, ça implique que x égale à y. Alors, d'après les implications successives, f est une application injective. Est une application injective. D'abord, نشوفوا نبينوا بأنها application surjective. Donc, ما معنى application surjective في التعريف ديالها؟ تنقولوا بأن f surjective f est surjective si seulement si quel que soit y من l'ensemble d'arrivée. شنو هو l'ensemble d'arrivée عندنا في هذا التمرين هذا؟ l'ensemble d'arrivée, donc on cherche l'exercice, voilà, l'ensemble d'arrivée c'est moins l'infini 1 demi. Voilà. Donc f est surjective. Pour tout y appartient à moins l'infini 1 demi, qui est toujours واحد x. Au moins, il existe au moins un x qui appartient à l'ensemble de départ. L'ensemble de départ, pour nous, dans cet exercice, c'est l'intervalle moins 1 demi plus l'infini. Tel que fx égale à y. En d'autres termes, chaque élément de l'ensemble d'arrivée a un antécédent. هذا هو معنى surjectivité. D'accord? إذا غناخدو donc نكتبوه هنايا في la rédaction soit y appartient à moins l'infini 1 demi. Donc résolvant on résout l'équation. Résolvant l'équation. X appartient moins 1 demi plus l'infini. fx égale à y. يعني احنا عرفنا x في خصو يكون و نحلو المعادلة. Donc fx égale à y. Ça équivalent à quoi? Équivalent que 1 demi moins 3 sur 4x, je pense plus 2, c'est ça? Donc 4x plus 2 كتساوي y est équivalent à غادي نجيبو هاد 1 demi للطرف الثاني تولي moins 3 sur 4x plus 2 égale à y
moins 1 demi. Alors, je vais multiplier les deux termes, les deux membres de cette égalité par moins 2. Donc, غتولي عندي هنايا 3 sur 2x plus 2 لأن ديك moins 2 حيدات moins مع moins ولات بلس و 2 اللي ضربنا في البسط خازلات مع هذا المقام. يعني هنا بقات غير 2x هنا بلس 1 ماشي بلس 2 باردون. وهنا غتولي عندنا moins 2y بلس 1 بيسكو هنا ضربنا في moins 2 هنايا. ثم غادي نغير الاماكن ديال 2x بلس 1 مع moins 2y بلس 1 وعندي الحق هنايا نديرها تولي عندي 2x بلس 1 كتساوي 3 sur moins 2y plus 1. Donc, enfin, ça équivaut à quoi? 2x égale 3 sur moins 2y plus 1 moins 1. وفي الأخير غادي نقسم على جوج يعني غنضرب في واحد على جوج تولي x égale دونك ملي غنضرب هنا في جوج غتولي 3 على ناقص 4 إكغيك زائد جوج ناقص 1 على جوج. الوغ هاد ليكسبرسيون هادي بيان سور تتعرفوا بأن إكغيك il appartient à quel intervalle? Il appartient à l'intervalle moins l'infini 1 demi. Donc عندنا y appartient à moins l'infini 1 demi. C'est-à-dire, ça implique que y il est inférieur strictement à 1 demi. Implique moins 4y غتكون inférieur ولا غتقلب الترتيب. لأن ضربنا في moins 4 تولي supérieur à moins 2. Alors, moins 4y plus 2 sera supérieur strictement à 0. Et dans cette expression هادي راه supérieur strictement à 0. D'où 3 sur moins 4y plus 2 supérieur strictement à 0. Donc, on va ajouter moins 1 demi les deux côtés. Tous les 3 sur moins 4y plus 2 moins 1 demi supérieur à moins 1 demi. Donc x appartient à l'intervalle moins 1 demi plus l'infini. Donc c'est ce qu'on cherche au début. Donc خاص يكون x كينتمي وبالفعل هو كينتمي. Donc إذا في هذه الحالة la conclusion c'est que f est surjective. Est surjective. إذا تطبيق شمولي. La troisième question, déduire que f est une bijection. Alors, d'après la première et la deuxième question, f est injective et surjective. Injective et surjective. Alors, f est bijective. Et sa bijection réciproque, وتطبيقه أو العكسي والتطبيق العكسي sa bijection réciproque est f-1 غير هنا الله يرضي عليكم l'ensemble de départ كيولي هو l'ensemble d'arrivée. يعني إلا كانت f غادا من moins 1 demi plus l'infini vers moins l'infini 1 demi غتولي f-1 كتبدا من moins 1 demi من moins l'infini 1 demi vers moins 1 demi plus l'infini. وغنأسوسيو x à هذيك la valeur اللي تعطاتنا en fonction de y. يعني حنا لقينا x en fonction de y. يعني فين هي هادي كنا لقيناها هادي غنعتمدو عليها باش نحطو f-1. Donc c'est moins 1 c'est 3 sur moins 4x plus 2 moins 1 demi. غير هو نتوما غتكتبو en fonction de x de x نعم لأن درنا x associé a. Donc هادي شنو هي؟ هادي في الحقيقة هي f moins 1 de y.
الوغ إلا عوضنا هنايا بإكس راه هنا غيكون إكس، إلا عوضنا هنا بالتي غيكون هنا تي، وهكذا. شكرا على حسن انتباهكم، ونلتقي في فيديو آخر إن شاء الله.